ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 1-ئاينىڭ 5-كۈنى. بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەدىن ئېيتقاندا، ۋەزىيەتتىن ئېيتقاندا، بۇنى ۋەزىيەت دېگىلىمۇ بولمايدۇ. نېمىشقا دېسەيلىكى، سىز بىز تاللاپ ئولتۇرۇۋاتقان گۈلدۈر-تاراق ۋەزىيەتلەر يوق بولغاندىن كېيىن، بۇنى ۋەزىيەت دېگىلىمۇ بولمايدۇ. بىراق بىر خىل بىر ھالەت، ھالەت دەيلى. مەسىلەن ئالايلى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئەڭ چوڭ شىركىتى تېسلا شىركىتى كىشىلىك ھوقۇق دىققەت نەزەرنى تارتىۋاتقان شىنجاڭدا تۇنجى قېتىم دۇكان ئېچىپ، گۇمان قوزغىدى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ئېلېكتر كۈچى ماشىنا شىركىتى تېسلا يېقىندا جۇڭگونىڭ غەربىدىكى شىنجاڭدا تۇنجى قېتىم دۇكان ئاچتى. خەلقئارا جەمئىيەت جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭدا ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىغا سىستېمىلىق بۇزغۇنچىلىق قىلىپ، ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقانلىقىنى تەنقىدلەۋاتقان بىر چاغدا، مەسىلەن، ئۇيغۇرىستاندا، ئۈرۈمچىدە تېسلا مەركىزىنىڭ ئىش باشلىشى دىققەت قوزغىدى. تېسلا 12-ئاينىڭ 31-كۈنى ئۈرۈمچى تېسلا مەركىزىنىڭ رەسمىي ئىش باشلىغانلىقىنى ئېلان قىلدى. جۇڭگو بازىرىدا مال سېتىش يېقىنقى يىللاردىن بېرى تېسلا شىركىتىنىڭ ئەڭ ھالقىلىق سودىسى بولۇپ كەلدى. ئامېرىكىنىڭ چوڭ شىركىتىغۇ بۇ، ھەممە پۈتۈن دۇنياغا تونۇشلۇق شىركەت، كاتتا شىركەتقۇ. ئەمدى يەنە بىر خەۋەرگە قاراپ تۇرۇڭ، ھە. ئاقساراي خۇسۇسىي شىركەتلەر جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدا كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلىش ھەرىكەتلىرىگە ئىنكاس قايتۇرۇشى لازىم، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 5-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. ئامېرىكا سودا خەۋەرلىرى گېزىتى مۇنداق خەۋەر قىلدى. ئاقساراينىڭ باياناتچىسى پىساكى 1-ئاينىڭ 4-كۈنى مۇنداق كۆرسەتتى. تەمىنلەش لىنىيەسىدە مەجبۇرىي ئەمگەك ۋە كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلىش مەسىلىسىنى ھەل قىلمىغان شىركەتلەر، يەنى خۇسۇسىي شىركەتلەر ئامېرىكىدا، ھەتتا خەلقئارا قاتلامدا ناھايىتى ئېغىر قانۇن ۋە قەدىر-ئىناۋەت ۋە شۇنداقلا خېرىدارلار خەتىرىگە دۇچ كېلىدۇ. 12-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىغا ئىمزا قويدى. ئۇنىڭدىن كېيىنكى ئۆزگىرىشلەرنى سىلەرگە سۆزلەپ كەلدۇق، ۋەتەنداش. ئەمدىلىكتە مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئامېرىكىنىڭ داڭدار بىر شىركىتى تېسلا ئۈرۈمچى شەھىرىدە تېسلا مەركىزى، تېسلا ئۈرۈمچى مەركىزى دەپ سودا دۇكانى ئېچىپتۇ. ئەمدى بۇ شىركەت ئۇزۇن زامانلاردىن بېرى جۇڭگودا تىجارەت قىلىۋاتقان شىركەت. ئەمدى ئامېرىكىدا شىركەتلەرگە نىسبەتەن ئېيتقاندا نىسپىي مۇستەقىللىققا ئىگە. مۇنداق ئېيتقاندا، ئامېرىكىدا قانۇن بار، شىركەتلەر ھە دېگەندە سىياسەتنىڭ تەسىرى ئاستىدا قېلىۋەرمەيدۇ. ئامېرىكىنىڭ قانۇنى بويىچە ئىش قىلىدۇ، ئىش قانۇن بويىچە ئىش باشقۇرىدۇ. شۇنداق ۋەزىيەتتە ھازىر تېسلا ئۈرۈمچىگە كىرىپتۇ، مەسىلەن. ئۇيغۇر قانۇنى توغرىسىدا شۇنداق دېيىلگەنىدى. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بىر تەستىقنامە بەرمەي تۇرۇپ، مەسىلەن، بۇ شىركەتلەرنىڭ ئۇيغۇرىستانغا كىرىشى ۋە مەجبۇرىي ئەمگەك بىلەن شۇغۇللىنىۋاتقان رايونغا بېرىشىنى چەكلەيمىز دەپ قانۇن چىقىرىپ بولغان ئىدى. ھازىر ئەمدى تۇيۇقسىز تېسلا شىركىتىنىڭ بۇ يەردە پەيدا بولۇشى نېمىنى چۈشەندۈرۈپ بېرىشى مۇمكىن؟ بۇنىڭغا مەن ھازىر تەھلىل قىلىپمۇ بىر نېمە دېيەلمەيمەن. مەن باشتا ئېيتتىم، ئامېرىكىنىڭ شىركەتلىرىدە نىسپىي مۇستەقىللىق بولىدۇ دەپ. تېسلا نېمىنى كۆزدە تۇتتى؟ سىلەرگە شۇ نەرسىنى مۇشۇ يەردە مىسال قىلىپ ياكى ئۆرنەك سۈپىتىدە مىسال قىلىپ كۆرسىتىپ بېرەي، ۋەتەنداش. سىلەرگە سۆزلىگەنمەن تالاي قېتىم. مەسىلەن، مەدەنىيەت ئىنقىلابى دېگەن دەۋردە خىتاينىڭ ئاسماندا ئۇچۇپ يۈرگەن قەغەز، كوچا-كوچىلاردا ئۇچۇپ يۈرگەن قەغەز، ھەممىسى پۇل. ھەممىسى پۇل. توپتوغرا 10 يىل. ھەممىسى پۇل. جۇڭگودەك بىر قەلەندەر مەملىكەت ئۈچۈن بۇ ئىقتىساد ناھايىتى قىيىنغا توختايدىغان ئىقتىسادلا شۇ ۋاقتىدا. بىراق شۇ ۋاقتىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شىركەتلىرى جۇڭگو بازىرىغا كىرىپ، جۇڭگو ئىقتىسادىنى كونترول قىلدى، ۋەتەنداش. چۈنكى بۇ يەردە ئۆزگىرىش دېگەن ئىككى خىل بولىدۇ، قاراڭ. بىرى تىنچ يول بىلەن ئۆزگىرىش، يەنە بىرى مالىمانچىلىق، ئىچكى ئۇرۇش بىلەن ئۆزگىرىش. ھەر ئىككى ئەھۋالدا تىنچ يول بىلەن ئۆزگىرىشنىمۇ خەلقئارا جەمئىيەت قارشى ئالىدۇ. ئىچكى مالىمانچىلىق بىلەن ئۆزگىرىشكە خەلقئارا جەمئىيەت قارشى تۇرىدۇ. بولۇپمۇ ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسى بۇنىڭغا قارشى تۇرىدۇ. تىنچ يول بىلەن بولۇشى لازىم دەيلى. شۇنىڭ بىلەن مەدەنىيەت ئىنقىلابىنىڭ شۇنداق دەھشەتلىك ئۆزگىرىش دەۋرىدە ئامېرىكا شىركەتلىرى جۇڭگوغا كىرىپ، سودا قىلىپ، جۇڭگو ئىقتىسادىنىڭ ئۇزۇل-كېسىل گۇمران بولۇشىنى ساقلاپ قالدى، ۋەتەنداشلار. ياكى دۇنياغا يېتىپ كېلىۋاتقان چوڭ بىر ئاپەتتىن دۇنيانى ساقلاپ قالدى دېسىڭىزمۇ بولىدۇ بىر نۇقتىدا. ئەمدى بۈگۈنكى كۈندە ھازىر مەن سىلەرگە تۈنۈگۈن دېدىم، گوۋىنگۇي. 1 مىليارد خىتاي ئۈچۈن بىر گوۋىنگۇي سۆزلەۋاتىدۇ. كومپارتىيە ئاغدۇرۇلدى دەيدۇ، گۇمران بولىدۇ دەيدۇ. ھازىر كىرىزىسكە پېتىپ بولدى دەيدۇ. ئىچكى جەھەتتە كۈرەش باشلىنىپ كەتتى دەيدۇ. ھەممىنى دەۋاتىدۇ گوۋىنگۇي. مۇشۇنداق ئەھۋالنى راست دەيلى، يالغان دەيلى، لېكىن ۋەزىيەت دەپ شۇنى سۆزلەۋاتىدۇ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا يەنىلا جۇڭگونىڭ ئىچكى قالايمىقانچىلىققا پېتىپ كېلىشىنىڭ ئالدىنى ئېلىش، بۇ بىرلا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۆزىنىڭ مەسئۇلىيىتىلا ئەمەس، خەلقئارا جەمئىيەتنىڭمۇ شۇنداق مەسئۇلىيىتى بار ئىكەنلىكىنى بۇ يەردە ئىنكار قىلالمايمىز، ۋەتەنداشلار. ئەمدى ھازىر تېسلا شىركىتى دېگەن بۇ ئىنتايىن زور شىركەت، چوڭ شىركەت. بۇ ئىقتىسادىي مەسىلە ھازىر جۇڭگودا ئېغىر مەسىلە. ھازىر تەرەپ-تەرەپتىن كېلىۋاتقان خەۋەرلەر بولۇپمۇ، جۇڭگو پۇقرالىرىنىڭ جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالىدا ھەقىقىي سۆزلىگەن سۆزلىرى دېگەن تور قانالغا قارىسىڭىز، ھازىر جۇڭگونىڭ ئىقتىسادى ئىنتايىن ئېغىر. ياش-ياش بالىلار يىغلاپ تۇرۇپ سۆزلەۋاتىدۇ، سودا يوق. 5000 كوي قەرز ئالدىم، خەجلەپ بولدۇم. يەيدىغىنىم يوق، كىيىدىغىنىم يوق، بالام بار ئىدى يىغلاۋاتقان. كۆرۈۋاتىسىز، تور بەتكە قارىسىڭىز، پۇقرالارنىڭ جۇڭگونىڭ ئىقتىسادى توغرىسىدا ئېيتقانلىرىنى كۆرۈپ باقسىڭىز. ئەمدى بۇ يەردە بۇ غايەت زور بىر دۆلەت. بۇنداق ئەھۋال ئاستىدا ئامېرىكا شىركەتلىرى، غەربتىكى يەنە باشقا شىركەتلەرنىڭ جۇڭگوغا كىرىپ بازارنى ئىگىلەپ تۇرۇشى، ئىقتىسادنى كونترول قىلىپ تۇرۇشى، ئىقتىسادنى تەۋرەنمەيدىغان بىر ھالغا كەلتۈرۈپ تۇرۇشى، بۇ بىر خەلقئارا جەمئىيەت ئۈچۈن ئېيتقاندا، ئىنسانپەرۋەرلىك نۇقتىدىن ئېيتقاندا توغرا چۈشىنىشكە بولىدىغان ئىشلار، ۋەتەنداش. چۈنكى غايەت زور دۆلەت دېدۇق، ئەگەر بىر قالايمىقانچىلىق چىقىدىغان بولسا، بىرلا ئۇيغۇرىستاندا ئەمەس، پۈتۈن ئەتراپتىكى قوشنا-قولۇم ھېچ نەرسە قالمايدۇ. يامان ئېغىر ئاقىۋەت كېلىپ چىقىدۇ جۇڭگودا ئىچكى قالايمىقانچىلىق يۈز بەرسە. شۇڭا ھەممە نەرسە تەرتىپ بىلەن بولۇشى كېرەك دەپ تېسلا شىركىتى شۇڭا كىردىمۇ؟ ئۈرۈمچىدە مەركەز قۇردىمۇ؟ بۇ نەرسىنى يەنە ئەتراپلىق تەھلىل قىلىشقا مۇمكىنلىك بولسا، ۋەتەنداشلار بىلەن يەنە ئوخشاشلا بىر ۋاقىتتا بۇنى قايتا تەھلىل قىلىمىز. مەن ھازىرچە شۇنداق ئويلىدىم، ئەمدى بۇنى ۋەتەندىشىم، تېسلا شىركىتى ئۈرۈمچىدە مەركەز قۇردى، سودا مەركىزى قۇردى. 12-ئاينىڭ 31-كۈنى، 12-ئاينىڭ 23-كۈنى پىرېزىدېنت جو بايدېن ئۇيغۇر قانۇنىغا ئىمزا قويدى. ئەمدىلىكتە يەنە ئوخشاشلا ۋاقىتتا ئاقساراينىڭ باياناتچىسى پساكى خانىم، ھەرقانداق شىركەت كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلىۋاتقان رايوندا، مەسىلەن، مەجبۇرىي ئەمگەك، قۇللار ئەمگىكىنى يولغا قويۇۋاتقان رايوندا سودا تىجارەت قىلغاندا ھەرقانداق خۇسۇسىي شىركەت بۇنىڭغا ئىنكاس قايتۇرۇشى لازىم. ئەمدى بۇ سىياسەت مەيدانىدىكى سۆزلەر. ئەمدى بىزنىڭ باشتا ئېيتقىنىمىز ھەر ئېھتىماللىق دېگەن گەپ. جۇڭگو ئىقتىسادىنىڭ جان تومۇرىنى كونترول قىلىپ تۇرۇش. بۇ كاتتا گەپ، ۋەتەندىشىم، بۇ كاتتا گەپ. چۈنكى ھازىر گوۋۇيۈەننىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، ھۆكۈمەت ئاپپاراتلىرى، ھۆكۈمەت ئورگانلىرى، تىجارەت ۋە پۇل مۇئامىلە ئورگانلىرى گوۋۇيۈەنچە بولغاندا، شىخۇڭ خىتايچە كونتروللۇقتىن چىقىپ كەتتى. مۇشۇ راست بولسا. بۈگۈنكى سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيىتىمىز مۇشۇ، ۋەتەندىشىم.